الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم آمين. الله آمين. هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. رب العالمين العظيم لا إله إلا الله محمد رسول الله. বন্ধুরা ইনি এখন বাড়ি চলে যাচ্ছে। এনার মুখটা আপনি একবার দেখে নেন। আপনি এখানে আসুন, আপনি এখানে আসুন। দেখুন, এনার নাম জুনাইদ আনসারি। এনার একটা ভিডিও চ্যালেঞ্জ ছিল, যার চ্যালেঞ্জ সাইন হয়ে গিয়েছে। ইনি একটা ইমাম সাহেব। চলে, ঠিক আছে, আপনারা এখন ভালো থাকবেন। আপনারা আল্লাহ হাফেজ।